ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. بۈگۈن چىسلاغا 2020-يىل 11-ئاينىڭ 22-كۈنى. ۋەزىيەت توغرىسىدا گەپ قىلساق، ۋەتەنداش، بۈگۈن سىلەرگە ئىككى پارچە لېكسىيە سۆزلەيمىز. بىرىنچىسى، دۇنيا بەك خەتەرلىك. رىقابەت ئىنتايىن كەسكىن. ئىككىنچى لېكسىيەمىز، تىبەت مەمۇرىيەت مەركىزىنىڭ رەھبەرلىرى 60 يىلدىن بېرى تۇنجى قېتىم ئاقساراينى زىيارەت قىلدى. بىرىنچى لېكسىيەنى باشلايمىز، ۋەتەنداش. دۇنيا بەك خەتەرلىك. رىقابەت ئىنتايىن كەسكىن. ياۋروپادا كىم قالتىس، يەنى كىم نوچى؟ ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 22-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئەنگلىيەنىڭ ۋەزىرى جونسون 11-ئاينىڭ 18-كۈنى مۇنداق كۆرسەتتى. دۆلەت مۇداپىئە خامچوتى ھەر يىلى 4 مىليارد پوند ستېرلىڭ كۆپەيتىلىدۇ. بىر ئەۋلاد كىشىلەر پەقەت بىر قېتىملا زامانىۋىلاشتۇرالايدۇ. بۇ ئىش ئەنگلىيەنىڭ تەسىرىنى كېڭەيتىش ئۈچۈن ئىنتايىن زۆرۈر. ۋەزىر جونسون يەنە مۇنداق ۋەدە بەردى: ئەنگلىيەنى گۈللەندۈرۈپ، ئەنگلىيەنىڭ ياۋروپادىكى قۇدرەتلىك ئورنىنى ئەسلىگە كەلتۈرىمىز ۋە ئەنگلىيەنىڭ كېمىسازلىق سانائىتىنى گۈللەندۈرىمىز. يەنە بىر خەۋەر مۇناسىۋەتلىك. ئەنگلىيە بېيجىڭغا بېسىم ئىشلەتتىمۇ؟ يىل ئۆرلىگەندىن كېيىن، ئاسىياغا ئاۋىئاتكا ئورۇنلاشتۇرىدىغان بولدى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 21-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئەنگلىيە 2021-يىلى ئاسىياغا بىر دانە ئاۋىئاتكا ئەۋەتىدۇ. سەۋەب شۇكى، ئەنگلىيە بىلەن جۇڭگونىڭ قىزىق نۇقتىلار مەسىلىسىدە دىپلوماتىك مۇناسىۋەتلىرى كۈنسايىن جىددىيلىشىشكە باشلىدى. بۇ ئەنگلىيە ھەربىي ئىشلار پىلانىنىڭ بىر قىسمىدۇر. پىلان يەنە ھاۋا بوشلۇقى ۋە ئىنتېرنېتتە مۇداپىئە كۈرەش قىسىملىرى قۇرۇشمۇ بەلگىلەندى. ۋال كوچىسى گېزىتى مۇنداق خەۋەر قىلدى. ئەنگلىيە جۇڭگوغا بېسىم ئىشلىتىپ، ئاسىياغا ئاۋىئاتكا ئورۇنلاشتۇرىدىغان بولدى. ئەنگلىيەنىڭ ۋەزىرى بورىس جونسون ھەپتىنىڭ 4-كۈنى پارلامېنتتا ئېكران ئارقىلىق نۇتۇق سۆزلەپ، مۇنداق كۆرسەتتى: كېلەر يىلى ئېلىزابېت بەلگىلىك ئاۋىئاتكا ئەنگلىيە ۋە ئىتتىپاقداش دۆلەت ۋەزىپىلىك گۇرۇپپىلارنى يېتەكلەپ، 20 يىلدىن بېرى كۈچ ئورۇنلاشتۇرۇشقا ئۇرغۇپ تۇرغان روھ بويىچە، جۈملىدىن ئوتتۇرا دېڭىز، ھىندى ئوكيان ۋە شەرقىي جەنۇبىي ئاسىياغا ھەربىي كۈچ ئورۇنلاشتۇرىمىز. خەۋەردە ئەنگلىيەنىڭ باشقا ئەمەلدارلىرىنىڭ ئاسىيا تىنچ ئوكيان رايونىغا ئاۋىئاتكا ئورۇنلاشتۇرۇش مۇمكىنلىكى تىلغا ئالغانلىقى خەۋەر قىلىندى. بۇ قېتىم ۋەزىر بورىس جونسون بۇ كۆز قاراشلارغا ئوچۇق باھا بەردى. بۇ ھەرىكەتنىڭ جۇڭگوغا بېرىدىغان ئۇچۇرى شۇكى، جۇڭگو بىلەن ئەنگلىيەنىڭ دىپلوماتىك مۇناسىۋىتى نۆۋەتتە جىددىيلىشىپ كەتتى. ئەنگلىيە تايمس گېزىتى 7-ئايدا خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتكەن ئىدى: ھەربىي تەرەپ گېنېراللىرىمىز بىر پىلان تۈزدى. بۇ پىلاندا ئېلىزابېت بەلگىلىك ئاۋىئاتكىنى يىراق شەرققە ئورۇنلاشتۇرىمىز دېيىلدى. بۇ ئاۋىئاتكا ئامېرىكا، ياپونىيە ھەربىي قىسىملىرى بىلەن بىرلىكتە ھەربىي مانېۋىرغا قاتنىشىدۇ.